بسم الله الرحمن الرحيم. من كلمات ابو طارق النقار، حيا على راسي بمن هو بالشدايد مكرسي، سيفي وحراسي ودرعي فالمهمات الصعاب، مثل الجبل راسي معانق في وجوفه للسحاب. هذا البريت اهداء الى فخامة العريس الغالي صقر صالح علي صالح الجماعي، اهداء من عم العريس الغالي هاني الجماعي ومصطفى السميري ومطيع الحارثي ونافع النجار ويزن الحارثي وراغب البعداني وكافة الجماعي. ثالث ألف مليون مبروك. يا سلام الله من طيب الأرواح، يا سلام الله من طيب الأرواح. لك يا صقر تاج أهل الفخم، لابن صالح تاج أهل الفخم. خاصلان الجمع ينصار بالافراح، خاصلان الجمع ينصار بالافراح. لا جميع أهل الوفا والشهامة، لا جميع أهل الوفا والشهامة. بارك يا بفرحة آل الجماعي، وانشد يوم الفرح بعداني طاير. صقر الجماعي عريس، قدموا لنا الجماع اسم التهاني، قدموا لنا الجماع اسم التهاني. والآل الجماعي الكل هنا ومبارك، ومع أبريتهم الكل غنى، وقدام البدر التمام. في أب ما أجمل العرس اليماني، في أب ما أجمل العرس اليماني. يا رياحين الورد شل سلامي، للذي قلبي لهم بالشوق ضامي. في فرحهم والعرس باركيهم في هناهم والسعادة، باركيهم في هناهم والسعادة. باركي يا بفرحة آل الجماعي، وانشدي يوم الفرح بعداني طاير. صقر الجماعي عريس، قدموا لنا الجماع اسم التهاني، قدموا لنا الجماع اسم التهاني. والآل الجماعي الكل هنا وبارك، ومع أبريتهم الكل غنى، وقدام البدر التمام. في أب ما أجمل العرس اليماني، في أب ما أجمل العرس اليماني. يا رياحين الورد شل سلامي، للذي قلبي لهم بالشوق ضامي. في فرحهم والعرس باركيهم في هناهم والسعادة، باركيهم في هناهم والسعادة.